پاکستان ہواٹ یوگی دنیا مروچی انسانی حقانی میانہ سمانی روز دارگ دیے گئے ہمک سال 10 دسمبر ای روز دارگ مول مراد بنیادی انسانی حقانی بابت آگاہی میانہ سمانی گام گے جانی جائزہ سیرک اور لائے حمل جوڑ کر گے صدر مملکت آصف علی زرداری گزشتہ وقت مردم عزت مساوات انصاف تحفظ ریاست اولی ترجیح انسانی حقانی میانہ سمانی روچ درگتا صدر پاکستان وطی کلوہ گشتہ آئین پاکستان ہمک پاکستانی کے پاکستان بیت پر کو پیرا بنیادی حقانی ضمانت دا تربت دمک سوراپا تیز رفتار ڈمپر اور ٹرک کے نیامہ ٹکر بتا چرشیا سرا ڈمپر ڈرائیور ٹپی بتک ٹپی مردم اسپتال سرکن بتک بلوچستان سرکار صوبائی سطح پرنس آغا عمر احمد زئی پارلیمانی سیکریٹری برائے محکمہ بہبودی مقرر کنگی سرکاری نوٹیفیکیشن شنکتک نوٹیفیکیشن نافذ العمل کور کمانڈر بلوچستان یونیورسٹی نو دربرہ گو حاصل نشست برجم داشتگی درگتا صوبہ دیم روی ایمنی جاورحال ورنہانی مثبت کردے بابتا گپتران کنگوتا کور کمانڈر گندو نند نیاما نو دربرہ جتائیں پن گپانی سرا جست کتک اپس صداتا کراچی نامداری کیبل نیٹ ورک ادارہ کراچی میڈیا او ڈی ایم جی گروپ نیاما کراچی درستی کیبل آپریٹرانی بہبودی واسطہ کال بند سرا دستخط کنک بیتا کراچی میڈیا چیف ایگزیکٹو عمران حیدر آبدی او ڈی ایم جی اے چیف ایگزیکٹو اخلاق احمدہ دستخط کتا کراچی واٹر ٹینکر موٹر سائیکل سوار ڈک داتا چرشیا سرا موٹر سائیکل سوار بیران تیز کی واقدارہ نردا بیران بتگی مرد میں پجار عابد نام چویتا جیکباب تھانہ آباد دمگا گاڑی ٹکر یک مردمی بیران پولیس ردا لا سول اسپتال سرکنگ بتگ بیران بتگی مردم پجار انودا نویتا